2 مارچ بلوچی دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ وش نیوز ءِ کارگس ءَ جتا جتائیں مراگش برجم دارگ بوتگ اَنت کہ ایشی ءِ تہا بلوچی دود ءُ ربیدگ ءِ جتا جتائیں بہرانی سرا گپ ءُ تران بوتگ۔ کراچی یونیورسٹی ءِ پروفیسر ڈاکٹر رمضان بامری ءَ گوں عظیم دہکان ءُ جبار غریب ءِ ہمراہی ءَ بلوچی دود ءُ ربیدگ ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ جتا جتائیں تک ءُ پہناتانی سرا گپ ءُ ہبر ہال کتگ۔ مراگش ءِ دومی بہر ءَ بلوچستان ءِ بیپاری ہند ءُ دمگ ءُ اود ءِ بیپاری تک ءُ پہناتانی سرا یک دیوانے کنگ بوتگ۔ دیوان ءِ خاصیں مہمان واجہ آفتاب گل محمد ءَ بلوچستان ءِ بیپاری تک ءُ پہناتانی سرا گپ ءُ ہال کتگ۔ واجہ عبدالحمید بلوچ ءُ واجہ بشیر احمد بیدار صاحب ءَ بلوچی دود ءُ ربیدگ ءُ لبزانک ءِ سرا گپ ءُ تران کتگ۔ رافعہ محسن ءَ ہم یک مراگشے ہوسٹ کتگ کہ آئی تہا جوانیں ساز ءُ زیمر ءِ مراگشے بوتگ۔ بلوچی دوچاپی ءِ یک مراگشے برجم دارگ بوتگ کہ ایشی ءِ تہا چہ کوئٹہ ءَ آتکگیں بیبرگ اینڈ ٹیم ءَ وتی ازم پیش داشتگ ءُ بلوچستان ءِ روایتی دوچاپی پیش کتگ۔ بلوچی زبان ءِ نامداریں سوت گوش امان ءُ مظہر بلوچ ءَ لائیو میوزیکل پروگرام ءِ تہا وتی ازم پیش داشتگ۔ چہ مہروان اکیڈمی کلری لیاری ءَ استاد محمد جان ءِ سروکی ءُ ہمراہی ءَ نودربراں وتی دست ءِ جوڑ کتگیں پینٹنگانی پیش داشتگ اَنت ءُ یک جوانیں مقابلے برجم دارگ بوتگ۔ وش نیوز، کراچی۔